تربت ءَ برطرف ٹیچراں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما در قانونی برطرفی ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ ٹیچراں گوشتگ کہ گوستگیں 4 ماہ ءَ ما ذہنی اذیت ءِ آماچ ایں۔ مئے لوگ ءُ چکانی وانگ ءُ زانگ ہم متاثر انت۔ دلگوش کن ات سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ برطرف ٹیچرز ایکشن کمیٹی ءِ نیمگا برطرف بوتگیں ٹیچراں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کت۔ اے ساعت ءَ ٹیچراں وش نیوز ءَ گوں گوشت۔ ادا مرچی اتکیں یک کسانیں پروٹسٹے ما کو، ادا اے سی گوما مئے ملاقات بو اور کمشنر گوما، اور اے سی ہمارا گو کہ بزاں شمئے رپورٹ وا ای کہ ادا کہ چینن توکا اتکا ای منی داتگی نہ بوتا، اور ما شتیں سرا کمشنر گوما یا میٹنگے کو، آئی ءَ گو کہ شمئے 59 والا لسٹ دارگ بہ بی اور شمئے واسطہ دگہ نوکیں کمیٹی بنائینگ بہ بی۔ آ کمیٹی ادا چہ مہ بی، چہ کوئٹہ چہ بیتے اور یک فیئریں انکوائری بکن و آئی ءِ بیسا چہ شما بحال کنگ بہ بی۔ اے اے سی صاحب ءَ و خیر درستانی دیما گو کہ شمئے گوما زیادتی بوتا، زیادتی ءَ و حد پورا ایں۔ اور کمشنر صاحب ءَ ہم گو نی ما سیمی انکوائری کناں۔ ما و نزاناں ما کجام گناہ کتا، ما بلیک لسٹ ءِ توکا ما اتکگاں، یکے پشتا دو، دوئے پشتا سے۔ اور بس ما انتظار آں، بارے کدی مئے واسطہ سہب بہ بی، ما سہب انتظار آں، بلے انشاءاللہ حق ءِ حق بی۔ گڈسرا کمشنر مکران طارق قمر و اسسٹنٹ کمشنر خرم خالد ءَ استادانی گپ گوش داشت و سدکی دات و گوشت، اے جیڑہ زوت گیش گیوار کنگ بیت۔ اگاں بحالی ءِ حوالہ ءَ جیڑہ ہست، گڑا دوبارہ انکوائری کمیٹی جوڑ کنگ بیت۔ اے جیڑہ از سر نو چارگ و ٹپاس کنگ ءِ لوٹ کنگ بیت۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ Subscribe now and press the bell icon. Never miss an update.